stay, but they a little bit out state. Tan Tanha Hussain main sadke ho jaan aaj di raat saada mukammal ittefaq de aaj di raat saade gharan de mukammal taur te taale maar ke chhotiyan chhotiyan thiyan nu naal bula ke saari raat saade shia suniyan di hathiyan ساری رات امام بارگاہ وچ جا کے گزار دیتی ہے جیڑا غریب ہوے وہ منت نہیں کرتا بار سارے عزاداراں دی شیا سنیاں دی منت کرتا سارا سال جویں دل آوے گزار مگر جدو سال دے بعد دہمی دی رات آ جاوے منت کرساں اشراف آپ دی نہ سوتا کرو کوئی چار سال دی نکی دی تھی ہو رہے جتنی دیر وہ جان سکے سنو جگائی رکھیا کر میں کتاب اس پڑھے آئے دامی دی رات جڑے پاسے حسین پردائی سکینہ دامن نہ کے پچھے رو رو کیا دیا ای بابا کہیں جا تے شمیا میں تیرے سینے تیرے نام رات تو سارے ہی جانتے ہو آج جس بادشاہ دا جنازہ برآمد ہونا ہے صحیح بندے آتے ہیں جوانا دے جنازے چراش ڈھیر ہوتا ہے آج ہر شیعہ سنی میں پتہ ہے آج حسین دے پتر دا جنازہ ہے جڑا تردہ بھی نبی آ رہی ہے جڑا دتر بھی رسول اللہ فرمائی کون سونا پترائی حسین علی اکبر جوان سکھتے گئے جوانی ہنڈاؤں گا جوانی سکھتی گئی ہے میں اکبر ہنڈاؤں گا جوانوں کی تو اندرسان کے در سونا پترائی حسین علی اکبر جڑا ویکھے آسار وہ ایک دعا مندائی کوئی ماں سمجھے کوئی بیو سمجھے اس دعا نو علی اکبر دے سانوے کہ لوگا دے انشاءاللہ اس جوان دے مرن تو پہلے دی ماں مر گئی ہے کوئی میں شرکی ہو جوان نظار چمات بینا دائی موئی کوئی نام ہے اکبر دے قاتلہ نال دے دل دی ہے کوئی میں شرکی ہو جوان ایک پادریات ہے میں بیکھی ہے اپنی عبادت گھر دی چھت تو ایک نور دی لائٹ نکلی ہے یاد ہے میں سمجھ گیا معاملہ عام نہیں یاد ہے میں چھت تو لتھا رہا پہ کھلوتا ہوں دور پھٹیے ایک قافلہ نظر آیا ہے قافلے بیچے کہہ دیئے جن دے گھر لے دو ہتھاں بیڑیاں ہتھاں چھت کڑیاں وزنی توک جن دے نال گردن چھٹی ہوئی آدھ اس دے پچھے میں بیکھے دھیر ساریاں بیبیاں جنہاں دے ہاتھ بتے ہوئے ہیں آدھر نام دے پچھے میں ویکھے ہیں تے سانگاں ہوتے سارے ہیں میں او جڑا ہائی اس لشکردہ نگران اس کل گیا اس دنا ہائی شمر خدا دلانت ہوئے ہیں ارائے پوچھ دے ایک کون ہے نسار اس اکیا کربلا وچ اس باغی مارے ہے آئے کرنا لیا باغی دنام آئے ہے آدھے جے آکھتا میں اس لیے فوج ویک لوا جڑی سانگاں تے چاہی نہیں تے منگدا کی آئی اعلان دیا دے حکومت منگدا ہی اچھا ساراں تو پہلے حسین دا سر دیکھیا سی اے سردار ہی تھا ایو سردار بت حضرت عباس دا سر ویکھیا سی تیور ویکھیا سی پیادا لگدا اے لڑیا نہیں قاسم دا سر ویکھیا تڑپ گیا علی اصغر دا ویکھیا تے رومن لگ پیا تے جدو علی اکبر دا سارے سے ویکھیا ہے نا کئی باری اٹھی ہے کئی باری بیٹھا ہے میں صدقے ہو جاما علی اکبر دا سر ویکھن تو بعد اگر دور نہیں سکیا پچھا دوڑے ہیں تو حسین شان کے تھا کیا دے اوے کی کرنا یا حکومت بیٹا سونا پتر مرا سکے اوے شیعہ کے دور پہ آئے Thank you.
إلا سونم پترائی حسین دا علیت پر اور جوانوں پھر اللہ دے دین تو قربان کیویں ہویا بابے دے سامنے آ کھڑے محمد دی شکلاں لا تڑپ تڑپ کے پیار دے بابا ایک مسئلہ پوچھدا پوچھو میرا یوسف تو سونا گزرا شاید آغاز کریے ماتم پڑھیے برانیاں بھی نہ مجلس اوچھی ہے جوان اوکھی برداشت کرتے بابے دے سامنے کھڑ کے پیا دے بابا مسئلہ پوچھدا مالی جو باغ لے دے بوٹے جوانی چڑھ دے ہاں اکبر چڑھ دے ہیں بابا ہر بوٹا پھل دے یا کوئی کوئی نہیں پھل دا حسین فرمائے دے سچ پوچھ رہے ہیں تو کوئی کوئی نہیں پھل دا بڑا صاحبہ کہتے چپ نہ کرو وزار فرماؤ مالیاں دی کیوں میری بدی گئی خریدار اس مجمع میں بیٹھے مالیاں دی کیوں میری بدی گئی حسین فرمائے دے جی میری بنے نبھائیں دے قدمان کا چلا قادر تسا نبھاؤ میں میدان دیا ویدان حسین لبا کے حضرا کیا دے مجھا نہ بول میں تفوفی نہ چھوٹی میں نہیں ہوں سلام کر رہا علی اکبر تیز قدم جا کے ماں علی دے خیمے دے در تے آئے تے متھے تے ہاتھ رکھ کے کہتے اماں میرا آخری سلام اماں بابے دا ارادہ ہے تے میری سلام آل محمد چون شہادت ابتدا میں علی اکبر تو ہووے کی دسانے تھے جوانوں میں تو انہیں اس جملے دے بعد کتنا روئی کتنا تڑپی کی حد دساں تو ماں دے مصائب دی جس 18 سال چادراں وچ پالے ہے برکیاں وچ پالے ہے مٹی نہیں لگن دتی نو نو نقاب منہ تے رکھ کے بازار میں بھیجیا جاندا ہے زواراں دے سامنے خدا زندگی دے وے میرے استاد محترم حاجی الحرمین قبلہ زوار ملک غلام جعفر تیار صاحب ایک دے من فرمان لگے وسیم عباس صاحب اندازہ کر جنہاں دے پتر دے پردہ دار ہیں ناری ادھیاں کے بھی ہوتیاں پردہ دار ہو علی اکبر ماں دے شام میں رو کے پہ یادی اکبر ہر ملک چون تیری شادی دا سامان ہر ملک دے گانے ہر ملک دے سہرے ہر ملک دیا مہندیاں ہر ملک دے پاپوش ہر ملک دے جوڑے اکبر میں تیرے کان منگوائے میں جان دیا شام غریباں لٹ پہ جانیے ماں دی حسرت لٹ کے لے جان پر تیرے پیراں دی میل لے جان خاک لے جان اماں وت کی کردے ہو علی دیا نواں دھیاں صندوقاں دے در لہاؤ صندوقاں دے در کھلن لگ پئے ساریاں اجڑیاں کٹھیاں ہو گئیاں ہر پوشاک چاہ کے علی دی دھی مٹی تے رکھ دی جا رہی ہے مانگ دعا شالا کسے در سینے آلا نہ مری جاوے شالا کسے دے پتر دی شادی دی تیاری وچ مرنا نہ آ جاوے میں شرکی ہو جاواں تساں ذل حج وچ ویکھے ہو سی بھینا جنہاں دے پیراواں دی شادی دیاں تاریخاں رکھیاں گئیاں غریب دی بھین ہوے کٹھے پیسے نہ ہوویں تھوڑے تھوڑے پیسے جوڑ دی جاسی جدہ پیسے جوڑ جاسن دھیر چاہ بہنن ہوں دے بھرا دی مہندی دا اے بھی کیوں سی چکوال شہر ہے تو سام بہنن مہندی دا سامان لے کے مہندی علیہ پریٹا لے کے گالے سنیا ہے روی آئے اکبر دی بوٹی جانتے بڑی بہنوں کرسی مہندی علی چاہیے ہوں دیئے تے اللہ نہ کرے سڑک تے بہن دے ہاتھ چو سیرا ڈر جاوے سیرا پیچھے تھاندا ہے بہن پہلے تھڑک ہوندی ہے اپنے آپ نوں بد دعا دیندی ہے انشاءاللہ میرے ہاتھ ٹوٹ جا بہنا سگنا والا سیرا زمین تے نہ گھبرا ایڈا وڈا مجمع ہے کوئی بے بس پٹ پڑا لا رب جانے اکبر دے سیرے سچینا ریت کیویں فاطمہ مولا مو کر کیا دیے سبرا جل دیا دیا نو بچدا میں صدقے ہو جاواں جوانوں قیامت منظر آئی اوکھا ویلا ہے حضرت علی اکبر ہر پوشاک تے ہاں ہاں
حضرتِ علی اکبر ہر پوشاک تے ایک ایک قدم ایک ایک پیر ہر پوشاک تے علی اکبر رکھیا کوہرام بپائی صحابی وکھرے روندے جوان وکھرے روندے پردے دار وکھرا تڑپ دین اکبر جڑا بھی گیا ہے ولیا نہیں اوکھا ماما پالی کوئی آدھی میرا اون کو چاہ کوئی آدھی محمد کو چاہ کوئی آدھی قاسم کو چاہ اکبر بچا لے محمد دیا شکل آلا سید آدھے میرے بیڑے دی قیمتی ترین شاید انا اکبر دی جوانی جدو پک لگے ماما نو نہیں بچتا حالیہ فرمائے اکبر تیرے پالن علی ماں میں ہاں یا ماں لیلا دا سلام کرا شہادت شوق تو تیز قدم چھا کے علی اکبر ماں دے خیمے دے درتے آئے منظر دے وے جوانو منظر کیے بجڑی مارے مسلے تے بیٹھیے آسمان المو کر کے پیا دی کوئی ویلا آسی اکبر میں ماں کر کے شریسی تے اکبر خیمے دے بوئے تو پہلے ہی بین کی تحجیو میری ترے دے آنی دستی اماں
حضرت عباس نے عقاب دیوار وچ ہتھ پایا ہوئے خیمیاں دے ہتھ وچکار پر وہی خندق اج دی رات جس وچ اگ روشن کیتی نے کہ کوئی شب خون نہ مارے پر وہی خندق اندروں ہے یہ بلند کناب کناب دے اندروں علی بادشاہ دیاں دھیاں دونوں دے خیمے میں صدقے ہو جاواں برامد وچ تھوڑا خیال بھی رکھیا ہے کوئی بڑے کوئی لانتی تے حرام زادے قسم دے لوگ ہیں جڑے مومنین دے موبائل کڈ لین دین تے بڑا بڑا نقصان خدا انہاں برباد کرے گل انہاں تے میں کرنی ہے میں یاد نہیں رہی جدو برامدگی ہوندی ہے لوگ زیارت ال جاندے تو اس وقت لانتی یہ کم کر دے خدا انہاں برباد کرے اللہ انہاں ملعوناں تے لعنت کرے خدا انہیں غرق کرے خدا انہیں اپنی کوئی ایسی پاوے اگر ہدایت قابل نہیں تو مولا سلام دیا نشو نابود کرے کوئی مسافر نو بھی لٹتا ہے کوئی میں صدقے ہو جڑے آج کسی کسی غریب نو رونا ہے کہتے ہیں رو نہیں کوئی نہیں لائن نہیں ہو سکتی تو بالکل جب سلام کرو میری قوم اس وقت اپنی چیزیں نابود کوئی نہیں ایک دن ہے نہیں نہیں موبائل ناز رکھنا لے اپنا سامان اپنی سواری یا گھر رکھ کے آؤ تاکہ کوئی ایسا واقعہ نہ ہو جاوے روندا ہو جس کا کوئی نقصان ہوئے بہن کریے جانو ماتم پڑھیے علی اکبر خیمہ دے ہتھ وچکار اور ہر جا تے لانتی انہیں آ گئے ہر جا تے جس مقام تے رش ہو رہے اسے جاتے اور اگر ایسے کوئی نپ جان تو نشان عبرت بنا دیو انہیں پھد کے جوانوں انتظامیہ دے حوالے کرو انہاں تاکہ آج تو بعد کوئی ایسا معاملہ نہ ہوئے اور کیمریاں دے سیکیورٹی چ ویکھو کہ کیڑی کیڑی جات وہ لوگ کی کر رہے ہیں لیکن پھر بھی اپنی شے سنبھال کے رکھو جوانوں اپنا دھیان رکھو بیان کرنا چاہنا حضرت علی اکبر قیامت منظر چواں پاس علی دیا دھیاں کوئی سورہ مزمل کوئی سورہ مدثر کوئی سورہ طہٰ کوئی سورہ یاسین کوئی یادی بربار مدینہ کوئی یادی سنج مدینہ کوئی یادی شہرا ہوئے گا ہر کرنا لو رکاب گھوڑے دی جوانوں وہ جائے جتھے ہر کوئی ہاتھ نہیں رکھتا یا ملازم اتنے ہاتھ رکھتا ہے تو یا کوئی بڑا بڑا لگتا بڑا بڑا سجن رکاب ہاتھ رکھتا ہے چڑھان واسطے ہر بندہ کار دا دروازہ نہیں کھولتا ہر بندہ نہیں بند کرتا جڑا جس دے دل وچ بڑے ہی احترام ہووے او کار دا دروازہ کھولتا ہے تے گھوڑے بھی رکاب وچ بھی ہر کوئی ہاتھ نہیں رکھتا اس جملے وچ میں تن سمجھا کے جا رہا ہوں کہ شبیر دے کیڑے بڑے عشق دا نام ہے علی اکبر دی جوانی عباس تے بھینا دے بیٹیاں حسین رکاب وچ چڑا بابا چڑا بیٹھا تیری ہر قبول فرمائے سیادہ چاڑا اللہ راسی چڑا بیٹھا اکبر بابا پیر کیویں پاواں تلے
ਦੀ ਦਹਾੜੀ ਪਈ ਚੁੰਮਦੀ ਹੈ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਸਮਝ ਕੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਮੋਢੇ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਸਮਝ ਕੇ ਅਕਬਰ ਦੇ ਜਾਨੋ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਝੂਲੇ ਵਾਲੀ ਮਜਲੇ ਸਿੱਧ ਮੇਰੀਆਂ ਕੋਈ ਧੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਪਿਓਲਾ ਦੇ ਨਾਈਆਂ ਹੋਵੇ ਮੇਰੇ ਕੋਈ ਉਹ ਜੇ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਫਿਰਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਆ ਜਾਈਆਂ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਅੱਜ ਅਕਬਰ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਤਰ ਮੰਨ ਕੇ ਦੇ ਜਾਵਾਂ ਹਰ ਬੀਬੀ ਅਕਬਰ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਚੁੰਮਦੀ ਹੈ ਇੱਕ ਚਾਰ ਸਾਲਾਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਕੇ ਆਦਾ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਤੋੜ
ਦੀ ਜਵਾਨੀ ਤੇ ਦਰਾਇਣ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਸ਼ਾਲਾ ਪਰਨੇਂਦੇ ਪੁੱਤਰ ਕੈਂਦ ਨਾ ਮਰੇ ਹਾਏ ਕਰਨ ਲਿਆ ਵਾਏ ਸ਼ਹੀਦ ਅਲੀ ਅਕਬਰ ਰਹੀ ਦੇ ਬਾਰ ਬਾਰ ਵਿਦੇ ਹੁੰਦੇ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਹੁਸੈਨ ਆਦੇ ਨੱਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਮੇਰੀ ਨਿਭ ਵੈਸੀ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਜਵਾਨਾ ਘੋੜਾ ਵੱਜਦਾ ਵਧੈ ਅੱਠਵੀਂ ਕਨਾਲ ਕੋਲੋਂ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਕੀ ਹੈ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਮੈਂ ਪਿਆਸਾ ਮੈਂ ਕਹਿਣਾ ਥਾ ਮੈਂ ਵੀ ਪਿਆਸਾ।
سر اتر جا میرا ویر ہوں تیرا اشارہ پیا کرنا تارا دے بابا ਮਾਤਾ ਮੰਜਾਏ